مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ کہ مقبوضہ کشمیر ءِ تنازعہ پاکستان ءِ دری پالیسی ءِ ہاسیں ستونے۔ یوم یکجہتی کشمیر ءِ سرا کشمیریانی پلہ مرزی کنیں۔ آزات کشمیر ءِ قانون ساز اسمبلی ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ کہ وتی ساتھی ءُ 24 کروڑ مہلوک ءِ نیمگ ءَ چہ اظہار یکجہتی ءِ واستہ حاضر آں۔ ما کشمیر ءِ عظیم شہداء ءَ سلام پیش کنیں۔ آئی ءَ گوشتہ کہ 5 فروری کشمیری ءِ جہد آزاتی ءِ واستہ پختہ عزم ءِ روچے۔ 5 فروری ءِ روچ بھارت ءِ یات دہانی ءِ روچے کہ 5 اگست 2019 ءِ وڑیں اقدامات ءَ چہ کشمیر بھارت ءِ بہر بیت نہ کاں۔ مزن وزیر ءَ گوشتہ کہ کشمیری ءِ اخلاقی، سفارتی ءُ سیاسی پلہ مرزی کنیں۔ حق خودارادیت ءِ واستہ شہداء ءِ قربانیاں شمشت نہ کنیں۔ بھارت مقبوضہ کشمیر ءَ ظلم ءُ زوراکی، انسانی حقوق ءِ خلاف ورزی کنگی ایں۔ میان استمانی برادری کشمیر ءَ بھارتی ظلم ءُ زوراکی ءِ خلاف گامگیج بہ کاں۔ اقوام متحدہ ءِ پلیٹ فارم ءِ سرا مسئلہ کشمیر ءَ میان استمانی برادری ءِ دیما اجاگر کنگ ءِ سرا مزن وزیر ءَ راہشون ءَ خراج تحسین پیش کتہ۔ مزن وزیر ءَ اے ہم گوشتہ کہ کشمیریانی ہون ریچگ ءَ چہ مسئلہ کشمیر ءِ گیش ءُ گیواری بیت نہ کاں۔ کشمیر بھارت ءِ حصہ نہ ایں، نہ اقوام متحدہ ءِ قرارداد ءَ تسلیم کاں۔ ما اقوام متحدہ ءُ OIC ہوار درستیں میان استمانی فورمز ءِ سرا کشمیریانی موقف پیش کتہ۔ دنیا ءِ ہمک فورم ءِ سرا کشمیریانی واستہ توار چست کنیں۔ وش نیوز۔